واجہ پسند۔ ہاں۔ مرچا ما مالداری کنگا آیاں۔ بس، ماشاءاللہ، چچو مرگ انت داشت۔ مرگاں، او ترے ہر چی سوپی ملکی مرگی ترے سوپ ہم شریں وارے نا۔ شر، شر، کلگ علاج ہے۔ کلگ علاج ہے۔ بیا، بیا۔ رندا کپتگاں۔ او۔ نہ، شر، شر۔ شر تو بلوچی پدا زندگ کتا۔ گڑا من تر چی گوشتا؟ نہ، شر، شر۔ اے مرگ، اے کا بیا زیرگا ہے؟ کا ہو نہ، کا بوچو نہیں مرچاں۔ ہو، ہو۔ گرانی بلے۔ نہ، شر نان مانی ورے بوچے سر کے بدی ہے۔ ہو، اے تو انو پدا دگہ ماہیا بعد بیا نا۔ ہو۔ تو اے مرگاں تو بچا، اے سجا پورا شورمے ماٹ کتا، اے پساں ہنچو، سالا بعد بیا، اے پساں بچا۔ بس شر، چچو شر۔ پساں من ترا گوشاں مالداری بکاں۔ شر، شر، شر۔ وقت میں بلوچاں مالداری کتا۔ واقعی، واقعی۔ دگہ ہچ نہ بتا، پس مالانی پشتا وارتگی۔ شر، دل بند میں تو پکو۔ واجہ پسند۔ ہاں۔ وقت بلوچاں میگا مال کتا روگن بتا۔ ہاں۔ اے ڈالڈائیں روگن کسا نہ وارتگاں۔ ہاں۔ تو نگندے مردم زرنگا زرنگ بتگاں۔ ہاں۔ مالداری بکاں۔ ہاں۔ ترا گوشاں مالداری بکاں۔ تو میں دل بند پکو۔ مالداری بکاں۔ سر تو کنگا مالداری۔ بیا دیما۔ واجہ پسند تو گندے منی مالاں۔ تو میں دل بند پکو نی مرگ سوپ کا من بدے۔ مرگ دنے کسان دنتان شی نہ کتا۔ کسان زان چی دنتان نہ کتا۔ شر اجازت ہے برا۔ برے ترے گوکا پیش داراں۔ مہربانی، شر، مہربانی۔ شر، واشی، واشی۔